جی۔ قاضی صاحب، گڑا آ زمانگے کہ ادبیں لبزانکیں شما وتی چپ و چاگرد ءَ دیستا و شمئے کرا یقیناً شاعراں اصلاح ہم زرتا، شما سر و سوج کتگا۔ شما آ وھد ءَ وت چہ کیا انسپائر بوتگے یا اصلاح کیا چہ زرتا؟ چوناہا ایش انت کہ تو اسحاق وت یک بلاہیں شاعرے ئے اور اے فیلڈ ءَ منا چہ بگندے تو گیشتر وانے و سرپد ہم بئے۔ ضرور یک مردمے دومی ءَ چہ انسپائر بی۔ ہما دور کہ تو ہبرائے، آ دور ءَ ما ہستیں، صرف دو مردم ونتا، سید ہاشمی اور غالب۔ واہ۔ انگر ترونگل ونتا ما، تراپ کنی ترمپ ونتا، رتکگیں بیر بیتا۔ اے من کجا چہ درگیتکاں آ زمانگ ءَ، شی اللہ بزانت کہ مرچی باندا است نہ است۔ سید ہاشمی ءِ تقریباً درائیں شعر منا، ہمے سئے کتاب، رند کتاب بہ نا، ایشانی درائیں شعر منا درا یاد بیتگاں۔ کسے ءَ بھی من جست کتا کہ شعرے بوان، من سید ہاشمی ہر شعرے کہ منا یاد بیتا گوشتا من۔ کہ شر بسوچ و شر بسوچ کہ سر سوچگ، سر سوچگ بے ڈنگی، بے آسریں، پاک ستکینے کہ پرتی سیموگیں دشت گرماگی شمالاں رپتتنت، چنڈتینتش من مسکیں کیلگاں پہ مڑاہ ہر پرشتگیں پوڑے شما نوکیں زندے نوکیں دانا جاہ جتیں۔ خیر، تو اے من وانا کتگ۔ پدا اتکا غالب۔ تو شے غالب ءَ بم، غالب ءَ وانا گوں۔ بلے من پورے دیوان غالب یاد بیتا، ہاں۔ تو انسپائر بیتا ہمے دوئیناں چے۔ بلے ما گندے کہ قاضی صاحب ءِ شاعری تو نوں من نوکیں دورا کہ کایاں، چونکہ نوں بندات ہمیش انت، چونکہ اے کتاب نہ اویلیبل بیتگاں، غالب، دیوان غالب اور سید انگر ترونگل، راپ کنیں ترمپ اور بیتگیں بیر، اے منی لوگا بیتگاں۔ وہی کہ فیض ءِ کتاب نہ بیتا، فرازی نہ بیتا، ناصر کاظمی نہ بیتا، میر تقی میر ہم پجہ نیارتا، جام درک ما زانتا ضرور، بس توکلی زانتا، ملا فاضل زانتا، اے منا شعر ہم یاد بہ ضرور۔ ما ہمے گوشگاں کہ ما تو تئی شاعری کلاسیکلی، تو کلاسیکل، اے بوتا جدید نا۔ من اے دوئیں مردمانا غالب آرا اور سید ہاشمی را جدید شاعری آرگایاں۔ من کہ پشترا برواں امیر مینائی ءَ یا اردو شاعر مشہور ہیں، امیر خسرو، تو آئی فارسی شاعری ہم کتا گوں۔ پدا ترا وتی مست توکلی نیمگا آیگ کپی۔ ہاں۔ نوں آیانی وانگا چہ رند پدا من نوں الس ءِ توکا، چونکہ آ ٹائم الس چلگا ہے، زمانہ چلگا ہے، ما عادی شاعری را سک باز ونت۔ اگر نہ ونتا بھی تو من کیسٹن تا گوش داشتگاں۔ منی استاد ہمیشاں، یعنی ہمے کتاب کہ ونتگاں، شاعر نہ، اور ہمے عادی شاعری کہ من کیسٹ ذریعہ گوش داشتگاں، مختلف پہلوانانی آوازا، ملا کمال علیگا، ملا موسیٰ گا، ملا صالح گا، پل آبادی، ملا اسحاق پل آبادی شعر، تئی ہمسائے، جی ہاں۔ سیاد وارث ہم بھی بھروسہ نہیں۔ منی سیاد وارث نہیں، بلے جی، ہمیں واسطہ کہ اے شعر کہ تئی کانتے کپتا، پل آباد زاگ کسانیں جست کنا روچ مات پس کدی چہ کارا کہتے، بگند ملا اسماعیل پل آبادی است، ما نام پر بستا، غالب۔ واہ، واہ، واہ۔ او، چوشیں من شارٹ کٹ جناں۔ تو مطلب ایش انت کہ من تقریباً ہر شاعری کہ من دوست بیتا، من چاہیے اثر زرتا، بلے من اصلاح چہ کس نہ زرتا۔ اچھا، قاضی صاحب، ما گندیں کہ 80 ءِ زمانگ ءَ قاضی ہمینچو کہ سنگر گشندہ استاں، قاضی ءِ مزن نامیں گشندہ قاضی ءَ گشگاں۔ و پدا ما ہما زمانگ ءِ شعراں قاضی صاحب ءَ اگاں گوشداریں کہ دن ءِ سرا ہم نبشتہ کنگ بوتگاں، اے کارا ہما مردم کت کنت کہ موسیقی ءِ زیمر ءَ سرپدیں۔ اے تو وت موسیقی ورنائی ءِ زمانگ ءَ سکتا؟ جی نہ، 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 نہ۔ منی سکگ ءِ حال احوال نہ، یک شوقے بی۔ من چونکہ استاد اعجاز ءِ کربا نشتہ پاد کگاں، کسانی ءَ چہ۔ تو اودا است کسے شعرے گوشتا، پدا ما ہمے محفلاں شتگاں، آ زمانگا مطلب اودا چہ گلوکارے بیارنا، ہمے لوکل گلوکار بیتا، کسے ہمائی جتا گوشتا۔ چونا بھی تو کہ شعرے پر بندے، تو لوٹے کہ آئی را یک گوشداروکے بہ بی۔ وانوکے من گپ ہمے واسطہ نہ کناں کہ مئے قوم توکا وانوکے مقدار باز کموکیں۔ ظاہریں بئے بلوچیں دہکانے، ماہیگیرے، مزدورے، چرسی یے، ہیروئینی یے، آ یک صرف اشکنگ زان۔ نوں منارا کہ ہما دن دئیگ بیتگاں کہ سر شاعری بہ بند۔ تو ما آ شے، چونکہ ما آلریڈی انڈین سمپوری، یعنی ہندی سمپوری میوزک گوش داشتہ، بلوچی زہیروک گوش داشتہ، ما وزن ءِ وائنی ہستے ہما کہ زیل و بام ءَ ایشاں سرپد بیتگاں۔ ہرچی کہ ایشانی لے سرے ایشاں ما زانتا، چیا کہ ما موسیقی باز گوش داشتہ و گوش داراں گتگ ما۔ اور ما وت وتی نالائکی ءَ چہ ہستیں، ترنم ءِ گوں نواناں مشاعرہ ءَ۔ اگر من بواناں ساوڑ سائیں نشتہ ہے نا، من ٹھیک ٹھاک ونت کناں۔ ترنم ءِ گوں ما؟ بالکل، نا؟ بلے اناں من ہمے تحت اللفظ ءَ کہ ہستیں زیادہ مشہور تراں چیا، ادا منی امپیکٹ مضبوط تریں۔ من کہ تحت اللفظ تو خیر موسیقی آئیں۔ پسنی ہم ہمودا چہ پدا یاد ایں کہ من کہ وتی اولی یک شعرے پر بستگ ات یا دومی ات، غالباً آئی دن ہم وت داتا۔ آئی من گوشاں بی کہ مرچی منا لے رسے گل پاکے بے در کپی۔ زاناں منی سیاہیں شپاں چو 14 ماہ ترپی۔ واہ، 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 واہ۔ مرچی منا لے رسے گل پاکے بے در کپی۔ قاضی تو پرچے بزگے، آ بے وفا پر تو نئے، آ بے وفا پر تو نئے۔ بیا کہ پدا تالاں کنے، رنج و گماں گالاں دپی۔ تو دن بھی وتی ہیں، شعر بھی وتی ہیں۔ واہ، واہ، زبردست۔ نظر محمد داتگ۔ اچھا، قاضی صاحب، ما دگہ چیزے تئی شاعری نیمگا پدا کاہیں۔ ما گندیں کہ قاضی صاحب ءِ شاعری ءِ توکا خیال و فارم و آدگہ چیزانی ما رندا گپا جنیں، بلے ما گندیں دو چیزے کہ قافیہ کہ ردیف ءِ، یک من جست ایش کہ شاعری ءِ توکا ردیف ءِ اہمیت و ارزش گیشتریں یا قافیہ ءِ؟ ما ای واسطہ جستا کنگا ہاں کہ تئی شاعری ءِ توکا ہما ردیفاں تو کارمرز کتہ، اے پورا دست نہ جتگیں کستیں ردیف انچوش نوک اَنت، بس دو ارس چماں، دو واب دستا، کجا چکرے، چے بکناں، اے وڑیں مطلب اے کہ ردیف تو کارمرز کتہ۔ من اے محسوس کتہ اسحاق، تو وت بھی تئی نگاہ اے جاگہ ہستیں کہ من چارتہ مئے کرا ہم روایتی ردیف بیتگاں اکثر و بیشتر۔ اگر تبدیلی آرتہ تو عطا ءَ آورتہ۔ سید ہاشمی ہم ایک تبدیلی نیارتا۔ مطلب، ناگہانی چست باں درکایاں افارگ منی، من دپا داراں نبی دل ڈاڑ جنیں دارگ منی، چارگ منی، بارگ منی۔ اے عام یعنی انچیں ردیف و قافیہ بیتگاں۔ قافیہ یل بدن گپ ردیف کہت ایں۔ تو ما انچیں انچیں ردیف داتا چونکہ کہ تو چوش قصہ بندات بی، یعنی کتاب نام ہم یا سرنوشت ہے، سرگزشت ہے، منی ہستیں آٹوبایوگرافی قصہ بندات بی۔ نو آلریڈی پہ دگہ کے بارے شون شیا شنک نام زرتا ہوتی سالگرہ داتا۔ من ہمیں قصہ بندات میں فیس بک کا، باقاعدہ نوشتہ کنگ وتی یعنی آٹوبایوگرافی زند نام ہے۔ اے موسیقی ءِ کہ گوں شناں تعلق شاعری ءَ یک نیچرل تعلق ہے۔ یکے وش انت کہ شاعری یک انسٹرومنٹل آرٹ ءِ نہ انت۔ آئی واسطہ ترا باجے نہ لوٹی، ترا قلم کاغذے نہ لوٹی، ترا یک برشے اور رنگے نہ لوٹی، ترا سنگ تراشی کنگ نہ لوٹی۔ تو انچو بھی ہرچی کہ کوہنیں بلوچی شاعری آں پہ دل گوشتگاں۔ او فل بدی بستگ انت۔ تو کجام بھی آرٹسٹ ءَ اے گپ ءَ گوشت نہ کنے کہ تو فوراً یک دنے بدے، نہ جا۔ کپودر من گلیں دمبا، دریگو کاپر ءِ لمبا، آ فل بدی بستگ انت۔ اے کار دگہ آرٹسٹ کت کن، غیر سے شاعر ءَ۔ تو ادا استادی شاگردی ہم در کئیت۔ شاعرانہ وتی لیرک، وتی میلوڈی وت گون ایں۔ تقریباً ہر شاعر کہ استیں، آ من چونکہ وت میلوڈی گوما استیں نوشتہ کناں، منی اے ہمراہ زان کہ من شعرانی طرز تا نوشتہ کناں۔ ایو یک برے من گنگنائیناں، یا الہان کناں۔ واہ۔ اے نوشتہ دوران من یہ الہان کنگا باقاعدہ۔ دل آگے کہ درد، ترا اولی شعر حال دات من یک کہ مرچی منا لے رسے۔ پدا ایک گوشت، چونکہ من موسیقی توکا ایں، پدا کم نصیر ء اے شعر ء دون تبدیل کتا معمولی، لیکن اصل بیسک ابا کہ دونے جند طرز ء منی گے۔ ترانگاں مارا مسوچ، دل کبابیں پیسرا۔ طرز منی گے، نصیر ء معمولی انچکیں امینڈمنٹ، انچکیں ترمیمی کتا، وتی دن کتگے، مسئلہ ہی نہیں۔ نوں ہمے شعر من دانا مارکیٹ ء ہستاں نیستاں نظر ء، ہمے کہ منی کوہنیں شاعری ہم ریکارڈ تا ہم نیستاں۔ بگندے من کوشش بکناں، من را چونکہ اے نصیر ریکارڈڈ ہیں، آ ہستیں۔ بلے آ کہ نظر محمد۔ نظر محمد والا آنو بنے اشت بندے، چکا بندے کہ ترپی، کپی، سرپی، جپی۔ بہرحال آ کافی ہم باز رسگا ات۔ نوں بدقسمتی ایش انت کہ منی ریکارڈ تا نیست بازیں شعر۔ تو موسیقی و شاعری رشتہ ہمیش انت کہ ما کلباں پر رندا نشتگاں، ستار ء گا، شفیع ء گا، عزیز ء گا، مستان ء گا، مجنو ء گا۔ تو من سرپد بیتگاں کہ من کجام استیں، دنت کجام پیما استیں، اے تو الفاظ استیں، رد و بند دئیگیاں۔ تو اے واسطہ موسیقی توکا مارا ایک کامیابیں شاعری سمجھگ بی کہ من عوام تبا ہم زاناں اور من موسیقی تبا ہم زاناں۔ History maker Balochi.